খুশনুদি ইমামে হুসাইন আলাইহিস সালাম বলেন তার সালাওয়াত। খুশনুদি হযরত ইমামে জামানা বলেন তার সালাওয়াত। নারে তাকবীর, নারে তাকবীর, নারে রিসালাত, নারে রিসালাত, নারে হায়দারি, নারে হায়দারি, বল নারে হায়দারি। চৌথা নাম আমির দা মিলকে নামে আলী, নারে হায়দারি। পঞ্জমা নারা নজফ তক যায়, নারা হায়দারি। পাঁচ নারে আলী দে নাম দে, পাঁচ খতম কুরআন দে। ইজ্জতদার মজমা, ওয়াজিব উল ইহতিরাম মজমা, গুরনা দা গুরনা পঠাণা সৈয়দ মোড় সৈয়দ নৌ, মেরে লালিয়াঁ দা মজমা, মেরে চাচিয়াঁ দা মজমা, মেরে ভিরাওয়াঁ দা মজমা, মেরে সোহণে সোহণে বাবিয়াঁ দা মজমা, তমাম আলিয়ানে গুরনা পঠাণা ওর জিতনে জিতনে লোক দূর দূর তশরীফ ঘিনায়ো, তমাম ভাইয়াঁ কু মৌলা দা জহুর, কিসে আম হস্তি দা জহুর নেই, শহজাদা রব্বে আমন, মুলকে হুসন দা খালেকে আকবর, আন্দালিবে গুলিস্তানে খুদা, সিবতে পয়ম্বর, জওয়ানানে জন্নত দা সরদার, মারা জল বহরাইন দা তৈয়ব তে তাহির মোতি, وجہ تخلیق کائنات, انگشتریے محمد دا نایاب نگینا, ہادیے کونین, سبت اکبر. توجہ ہے, سرمایہ شفا محبت خدا, ولی عہد مصطفیٰ, پیکر صبر و رضا, باعث زیارت انبیاء. بیٹھے ہو کو سننے والے, ইমামে হসন মুজতবা, নূরে আইনুল্লাহ, তসকিন নফসুল্লাহ, সনায়ে লিসানুল্লাহ, মহশর দা জজ, দীন দি কজ, মুহাম্মদ দা হজ, নূর দি সজ, চরাগে শবিস্তান ইসলাম, মৌলা দা জহুর পুর নূর মুবারক, মৌলা দি আমদ মুবারক, মৌলা দিয়া খুশিয়া মুবারক, মেরে ইমাম দি আমদ মুবারক, খের মুবারক, ইসে ইন্তজার চম শাহজি কো মেনবি ডেবে মুবারক, ও মিল গই, ইজাজত হ্যাঁ মে জিক্রে পাক শুরু করা। মেরে ভিরাওয়াঁ দি তবিয়ত মিজাজ বেহতর হিন, মে পহলি সত্তর পড়দা হসন আমির, হসন আমির তেরি আজমতো কে ক্যা কহনে, সর জি সর জি, হসন আমির তেরি আজমতো কে ক্যা কহনে, তু মা কি গোদ মে খালিক কে রাজ পড়তা হ্যা, শালা বসতে রহো, শালা বসতে রহো, তু মা কি গোদ মে খালিক কে রাজ, বোলো তো সহি, নীলে সুট আলিয়া, হসন আমির তেরি আজমতো কে ক্যা কহনে, তু মা কি গোদ মে খালিক কে রাজ পড়তা হে, আলি কে লাল জহাঁ তেরি বন্দগি পে নিসার, হুসেন ভি তেরে পিছে নমাজ পড়তা হে, হাত উচ্চে নারা হায়দারি, হায়দারি, তুমা কি গোদ মে খালিক কে রাজ পড়তা হে, আলি কে লাল
جہاں تیری بندگی پہ نثار، حسین بھی تیرے پیچھے نماز پڑھتا ہے. سجی سیڈ والے لالے میرے، تسا خشک ہو تو چپ ہو. مولا دے جشن منائی دے نے، سنی دے نہیں، جشن منائی دے نے. لالے خوشیاں منائیاں ویلیاں تے ماہ رمضان اتو مولا دی شاہ صاحب آمد تے کم ڈبل ہو گیا. بولو تو صحیح، کم اتا آنا لگا گیا. نور پہ سر، نور پہ نور کی تنزیل کا منظر تو سنو. نور پہ نور کی تنزیل کا منظر تو سنو. عرش کی گود میں خود عرش اترتا بھی رہا. سر میں گرنا پٹھانے بھی پڑھتا، اتنے جتنی مجلسیں ہوں انہیں سارے علاقے چ تو سب بہت بڑے، ہوں بہت بڑے لسنر بن چکے ہو، تو سب بہت سنوکے بن چکے ہو. ان بالوں کو پتہ لگ جائے عرش کی گود میں خود عرش اترتا بھی رہا. جم دے ایسا تسا ہے انہیں دے نزول ہوں دن. عرش کی گود میں خود عرش اترتا بھی رہا. مولوی تم ہی کہو اس کو عبادت لکھوں، ماں کا روزہ بھی رہا، لال کا سجدہ بھی رہا. علی لال کلندر یا علی. جاگ دیو حیدری. مولوی تم ہی کہو اس کو عبادت لکھوں، ماں کا سجدہ بھی رہا، لال کا سجدہ بھی رہا، ماں کا روزہ بھی رہا، لال کا سجدہ بھی رہا. امام حسن مجتبی میرے مولا دی عزت اچ بلند تر صلوات. اچھا طبیعت لگ گئی، موبائل بند کرو بھائی جی، موبائل بند کرو تو میرا قصیدہ آوے، میں کوئی دیر نہیں کرنی. جی پہلا تو قصیدہ ہو سی تے اتو قصیدے انشاءاللہ تعالی بہت سارے پڑھ سا. پھول لگتا ہے مگر بن کے چمن اترا ہے. پھول لگتا ہے مگر بن کے، بولو لالے تو سب بولو، مگر بن کے چمن اترا ہے، گھر محمد کے محمد کا بدن اترا ہے. گھر محمد کے رمیز بھائی، گھر محمد کے شاہ صاحب، گھر محمد کے محمد کا اباسی تے کنٹرول. لالا جی تو سب بھائی جان، اگر میں کو داد رہے سو تو اباسی نہیں آئے گی، اگر تسی سست رہو گے اباسی آئے گی. اباسی دا ایک ٹونا ہی وے بڑا مزیدار، اگر ایک بندہ دوجی دا وہ منہ پٹے نا جی، نال لے کوئی یاد دے تو منہ چنگل لے دے. یہ بڑا بڑا ٹونا ہی وے، ایک ہفتے واسطے اباسی بند، اینج کر کے پھر واپس چھک لینی ہے کہ دندی نہ وڑ دے. سر جی پھول لگتا ہے مگر بن کے چمن اترا ہے، گھر محمد کے محمد کا بدن اترا ہے. آج یوسف سے کہو شکر کا سجدہ کر لے، اس نے توحید کے جھرمٹ میں حسن اترا ہے. رمضان دیے پندرہ، توجہ ہے، قصیدہ میرا شروع ہو گیا.
رمضان دی یہ 15 آج یہ 13 یہ جشن ہوندے 15 کو انہیں گئے لینا جی یہ کو کنورٹ کر کے آج 13 تے رکھا گیا ہے ٹھیک ہے نا جی تا لفظ وہ استعمال ہو سی رمضان دی یہ 15 سیدان دے گھر خوشی ہے رمضان دی یہ 15 سیدان دے گھر خوشی ہے رمضان دی یہ 15 سیدان دے گھر خوشی ہے بڑی مہربانی کیا بات ہے بھائی جان میرے تے پھول نہیں سٹنے پھول مہندے ہو اے توڑے تے میں سٹے ایک ایسا کام میں کیونکہ میں پٹنے منہ خدا پھرنے پھول انجے کہیش ہے آنکھ اچنے لگی ونجے منہ اچنے لگی ونجے میں توڑے تے سٹے سا ٹھیک ہے رمضان دی 15 سیدان دے گھر خوشی ہے رمضان دی 15 سیدان دے گھر خوشی ہے رمضان دی 15 سیدان دے گھر خوشی ہے پہلے علی دے گھر حوران یا سجا کشاد ویڑے مشکل کشاہ یا علی یا علی گرنا پتھانا سر جی میں ادھا ودھا شیر پڑھسا توڑا جشن ہو جائے گا توڑی خوشی ہو جائے گی صرف ہاتھ جوڑ کے آگ سا توجہ کرائے تے میرا شعر سنائے پہلے علی دے گھر کو حوران نے سجایا پہلے علی دے گھر کو حوران نے سجایا
مشکل کشا ہے آیا مشکل کشا دے مشکل کشا ہے آیا چاکے رسول آکھے اے میری زندگی چاکے رسول آکے اے میری زندگی صدقے علی ولی دے صدقے علی ولی دے صدقے علی ولی دے اولاد مل گئی بڑی مہربانی جینے رہو چاکے رسول آکے میری زندگی چاکے رسول آکے میری زندگی صدقے علی ولی دے علی ولی دے صدقے علی ولی دے اولاد مل گئی یا علی اللہ دی قسم ہے گرنا پٹھانا میرے لالے شلے تیاں ہزارہ خوشیاں ملے نوجوانوں نبی آدے صدقے علی ولی دے اولاد اولاد جنت بنا دیتی وے شلہ ہمیشہ جیندے رہو شلہ جنت اچ جاؤ شلہ جنتاں دیا سیرا کرو امام حسین دی قسمے علی دے پتر دی آمد تے چن چودویں دا اعلان کر کے آ دے چن چودویں دا آگے میدا کمال مک گیا تجھے حیدری چن چود ویدیا کے میدا کمال مک گئے چن چود ویدیا کے میدا کمال مک گئے ایک ویک ویک میدا سارا جمال مک گئے علی دا پتر اتنا سونا سارا جمال مک گئے نور ہے خدا دا ایندی تیز روشنی ہے نور ہے خدا دا ایندی تیز روشنی ہے چن پیا دے نور ہے خدا دا ایندی تیز روشنی ہے چہرے تو صاف ڈس دے چہرے تو صاف ڈس دے چہرے تو صاف ڈس دے کیا بات ہے جی بھائیان سجی سائڈ والے میں ستر پڑھدا تساں نہ بولے بس سمجھ منجو توڑے تے راضی ہاں تجھے جشن چاہے ہوئے تے میں توڑے نال ہاں جتنا پڑھو پڑھویس جتنا آنکھو پڑھسا توڑے واسطے ستر پیا پڑھدا میں نے دا میری سجی سائڈ اے ستر سمجھ دیئے یا نہیں ایک منٹ درہ چوپ رہے ہاں جی
ستر پیا پڑھدا عرشِ بری تو رب نے قرآن آج لایا ببر شیر عرشِ بری تو رب نے قرآن آج لایا عرشِ میڈیسین جھولی با اگے تھوڑی وجہ تو چپ ہے ڈری یار تو چنگے بھلے ہو چنگے بھلے ہو ان خام خا چپ کیتی ہوئی آئی ٹھیک ہے بھائی جان صرف انہیں قبول ہونا آئی عرشِ بری تو رب نے میڈیسین جھولی پایا پڑھ کے میڈیسین جھولی پایا سارا نبی دا چہرہ ساری اوہا شبیے پل چپ کر گئے ہو ساری اوہا شبیے اے معجزہ ہے رب دا اے معجزہ ہے رب دا علی لال کلندر سر جی 13 رجب بلکہ 1 رجب تو خوشیاں شروع ہوئیاں ہیلو تے نہیں پیاں مکدیاں انہیں گل ہے نا ذرا ایک نایاب مثلہ سنائے جڑے زندگی اچ نہیں بولے انہیں کو دعوت بھی دینا 13 رجب منا کے شابان آ گئے رمضان آ گیا جابر شاہ جی رمضان آ گیا ہے خوشیاں دیا کتارا حیران مولوی نہیں سمجھے بل سنو خوشیاں دیا کتارا حیران مولوی دے رجب تو شروع ہوئے انہاں دے جشن مکدے نہیں حیران رہتے حیران مولوی خوشیاں دیا کتارا یا علی حیران مولوی جیڑا وی نہیں منے دا جیڑا وی نہیں منے دا تاکو پتہ لگی ہو سی میں وٹا بالر نہیں
اللہ اللہ جھولی زہرا دی اللہ اللہ میں شعبان دے حوالے نال وڈے بیرا دی آمد پڑھیے ہن چھوٹے بیرا دی آمد سنواوا میں ٹریا ویسا تسا لکھا ہے کہ میں کتھوں تک وینا تسا میرے نال رو میں پرسوں بھی پڑھیا آئی ترے شعبان میں دو میڈل اس قصیدے تے لے لین اے امام حسین دا میں نوکراں تے قرآن میرے سر تے ایک میل سی چوں ایک کوٹ شاہ گجرا والے چوں 17 رمضان کو ہن میں تریجا میڈل اس قصیدے تے چکشیاں چوں چکشیاں جتا قصیدیاں دا مقابل ہوندا ہے 17 رمضان افطاری تو بعد او ایوارڈ میں کو مل سی نیٹ تے چلتی تو سڈے گنے ای قصیدے دا ایوارڈ ہے امام حسین دی پاک اما دی پاک جھولی میں اگے قصیدہ پڑھے آئی عزت پینگے دیاں حسین دا پینگا ول حسین بادشاہ دی لوری اج پڑھدا حسین بادشاہ دی پاک اما دی جھولی او جھولی جعفر بھائی جے جھولی اچ امام حسین جے بادشاہ دا نزول ہویا جے جھولی اچ حسین پلیا اے اجازت اللہ اللہ جھولی زہرا دی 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 جھولی دے ابن کرارے ابن کرار اللہ اللہ جولی دارا دے اللہ اللہ جولی دارا دے جولی دے وچ ابن کرار اللہ اللہ جولی دارا دے اللہ اللہ عام جولی نہیں سیدہ عالمہ فاضلہ معلمہ موسما پاک بی بی دی پاک جھولی او گرنے والےو میرے پاس طریقہ اے ای جھولی دی خاطر اللہ نے کائنات بنائی ای جھولی دی نسبت اللہ نے سادات بنائی اللہ اللہ جولی زہرا دے اللہ اللہ جولی زہرا دے اللہ اللہ جولی زہرا دے جولی دے وچ ابن کرار اللہ اللہ جولی زہرا دے اللہ اللہ جولی زہرا دے جولی دے وچ ابن کرار ہن میرے پاس طریقہ ہے میں بل شعر پیا پڑھدا ای جولی دی خاطر اللہ نے کائنات بنائے ای جولی دی نسبت اللہ نے سادات بنائے ای جولی دا صدقہ دنیا قائم رہندی پئی ہے ای جولی دا صدقہ دنیا لنگر کھاندی پئی ہے ہاتھ وچ حیدری ہل نعرہ حیدری بندہ جنت دا حق دار ہر او بندہ جنت دا حق دار جیڑا ای جھولی دا حبدار سر جی وسدے رہو جیندے رہو ساسا نال وسیم عباس دی دعا تھوڑا جے شاہ جی میں کو ذرا دیکھن دی میں
ਈ ਮਜਮੇ ਕੋ ਲੇਖਾਂ ਜਿਹੜੇ ਮਜਮਾ ਆਖੇ ਮੈਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਤੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਮੈਂ ਇਹਦਾ ਵਾਲਾ ਸ਼ੇਰ ਪੜਾ ਇਹਨਾਂ ਦੀਵਾਰਾਂ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਮੈਂ ਪਿਆ ਪੜਦਾ ਝੋਲੀ ਏ ਮਖਦੂਮ ਏ ਝੋਲੀ ਅਰਸ਼ ਨੂੰ ਅੱਲਾ ਅੱਜ ਸ਼ਬੀਰ ਦੇ ਕੀ ਝੋਲੀ ਬਣ ਗਈ ਪਾਕ ਮੁਸਲਮਾਨ جیندے رہو سارے بلائے سارے بلائے حید علی کائنات کھڑو کے داد لے وے جڑی میں اگلی تتر پڑھنی ہے آؤ بھائی جان مبارک ہوئے ذاکر بھائی آ گئے لو جی تھوڑے اعزاز گل پاشی پہ کرے لے آئے میرے پاس لکھا ہے کائنات کھڑو کے داد لے وے میری اگلیاں ستراں دا مول نہیں میں جو امام حسین دی اماں دی جھولی پیا پڑدا جھولی اے مخدوم جھولی اے جھولی ارش مولا اج شبیر دے کیتے جھولی بن گئی پاک مسلا ای جھولی وچ پاک نماز اللہ کو منوایا ایسا سجدہ کیتا اللہ فرش تے ویکھنا نماز اللہ کو بنوایا ایسا سجدہ کیتا اللہ فرش تے ویکھن آیا جھولی دے وچ اللہ دا نور سر جی راضی تھوڑے اتے راضی لالا بانی جشن لالا میرا لالے شہد بھائی جان بھائی جان لالا جی کوئی مولوی کوئی حاسد کوئی دشمن علی آ کے میں دین دا ٹھیکیدار ہاں اے کلمہ اے دین اسلام تو لگ دائی کچھ نہیں تے کو پتہ ہی نہیں اے دین بڑھیا کیویں اے دین بڑھایا کیا ہے بسم اللہ مبارک ملک صاحب دی آمد شہباز پاکستان بڑا لالا ملک جعفر تیار بھائی مولد عظیم مدا خان آ گئے انہاں دی موجودگی اچ سر جی شیر پیا پڑھدا کوئی مولوی آکھے میں دین دا وارث ہاں یا ٹھیکیدار ہاں تو دین دا لگدا ہی کچھ نہیں آ میں ایڈے وڈے مولا دے مدا خان دے سامنے میں حقیر فقیر امام حسین دا نوکر چیلنج کر کے میں پیا دا اے جھولی نہ ہوندی تیرا کلمہ عام نہ ہوندا اے جھولی نہ ہوندی تیرا کوئی اسلام امام حسین دی اما دی جھولی ملک صاحب سن لے اے جھولی نہ ہو تے کو مندر ونجنا پاؤں گا اے جھولی نہ ہو تے کو والد لبنا ہاں تجھے حیدری سر جی ذہن چ رہے جڑے پریشان بیٹھے بھائی خوش تھی خوش تھی خوش تھی
حیدری پریشان نہ تھی تکو جلدی ہے تکو تاکو جلدی ہے تاکو نیند رہی ہے منجو لیکن اتنا موجی کے نہیں باونا امام حسین دی پاک اما دی پاک جھولی پیا پڑدا سر جی میں نے پاس طریقہ ول پیا پڑدا اے جھولی نہ ہوندی تکو مندر بننا پوندا تائیں چاہندا اللہ بھی ممنون جھولی دے ایسا شاہکار نعرے حیدری لالے تھک تو نہیں ہوئے گئے سر چو حالی بڑی دیر ہے حالی بڑی دیر ہے جاگ دے ہو سنی شیعہ ایویں میں کوئی ترے میڈل نہیں دیتے ملک صاحب میں کوئی قصیدے تو ترے میڈل ملے چاک شیعہ کوٹ شاہ مل سی چاکشیاں والا میں کو ستارہ کو مل سی انہاں اناؤنس کر دیتے ای قصیدے ایویں تے نہیں ملے میں شعر پڑھن میں اعلان کیتا ہے میرا کائنات کو چیلنج ہے میں غلط پڑھا میں کو اللہ معاف نہ کرے میں غلط پڑھا میں کو منبر تے مت آون دیو میں پیا پڑھدا ای جھولی دے صدقے ای دی شان سنی دی راسی ای جھولی دے صدقے ہن آزان سنی دی راسی نہیں بولے اللہ جے کروائے گھر گھر اللہ جے کروائے جھولی دے اوہا سرکار نعرہ حیدری جی بھائی جان جی بھائی جان جھولی اچ کون آئے حسین چاچا جی امام حسین جھولی اچ پلیا کون ہے بولو یار یار بولو تو صحیح سوں ڈالے ڈالے جھولی اچ پلیا کون میرا مولا حسین جھولی اچ نزول ہویا امام حسین داد او گرنا لے ہو میں ایڈی وڈی ستر پڑھ سا اگر میرے مولا دے منن والے ہو چپ نہ کرائے بول نہ سگو ہاتھ کھڑا ضرور کرائے این جھولی نے بھٹکیا لوگا تو انسان بنایا این جھولی نے بھٹکیا لوگا تو انسان بنایا ہلو ہلو سن این جھولی بھپی والا رشتہ نبولے سو حیدر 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 حیدری این جولی نے بھٹکیا شکریہ پانی دی بلند کر کے نعرہ حیدری
میرے بھائیو میرا سلام ہے تو میرا سلام ہے تسیں قصیدے کو اتنا سونا سنے اور تسیں چنگا گیتے میں کوئی لفظ خدا پاک دی قسم میں غلط پڑے ہوئے میں کوئی سین معاف نہ کرے میری ستر سنی ہوئے اے دری نوجوان توڑے واسطے این جولی نے بھٹکیاں لوگاں کو انسان بنایا این جولی نے پھپھی والا رشتہ پاک کرایا یزید اس رشتے کو جائز قرار دیتا اور حسین بادشاہ او کریمے جین رسایا کہ پھپھی تے بھتریجہ پاک رشتہ ہے میں تو آنے واسطے اگلی سطر پیا پڑھ دا این جولی نے بھٹکیاں لوگاں کو انسان بنایا جھولی ہے اے باطل دی موتے جھولی ہے اے باطل دی موتے جھولی ہے انجن ریموٹ اے جھولی ہے اے باطل دی اپ ٹو ڈیٹ ریموٹ کنٹرول نعرے حیدری کوئی تو سوال کرے وسیم عباس تو جو سات شیر امام حسین دی امہ دی پاک جھولی پڑیے تو چاندہ کیا ہے اور گرنے آلے آؤ میرا ہور کوئی مقصد نہ آئی میں ایو دسڑا چانام تین شابان علی دے گئے ایمان دی آمد تھئیے سین میڈی دی جھولی قرآن دی آمد تھئیے نہیں بول سکتے نہیں بولے دے کیوں نہ بولے سو ترکڑے دیوائے دن شابان علی دے گھرے مان دیا من چاہیے دین مڑے دے جونے مان دیا من چاہیے بسم اللہ دی تسبیح کر کے سین مسلح پایا پنج تن پاک مکمل تھی چن زہرا دا ایسی ہے خوبصورت جشن دی خوبصورت تصویر ہے تے کیا سونے سونے چہرے ہر چہرے تے علین ولی اللہ کلیر ہر چہرہ علین ولی اللہ نال منور ہر چہرے تے علین ولی اللہ ویکھ لو کوئی چہرہ ایسا نہیں جڑا کھلیا ہویا نہ ہوئے پیر ہوئے ایسا پیر ہوئے پیر ہوئے ایسا پیر ہوئے پیر ہوئے ایسا پیر ہوئے ایسا پیر ہوئے پیر ہوئے ایسا پیر ہوئے پیر ہوئے ریموٹ کنٹرول یہ اصل ریموٹ ہے یہ ویکھ لو پیر ہوئے او ایسا پیر ہوئے پیر ہوئے
خرچے ہو گئے ہیں، لالا جی خرچے ہوئے پئے ہیں، کراچی چکروائے ہیں، انہیں بھائی پڑھ دے کھڑے ہیں نا، بھائی گلشن شاہ بڑا سونا مولا دا بہترین ذاکر رہی، انہوں دا ریموٹ کمزور رہی، سیل کمزور ہیں، انہوں دے نمی سیل تے نمی بیٹریاں، پیر ہووے او ایسا پیر ہووے، پیر ہووے او ایسا پیر، کیوں جیاں پیر او پیر نہیں چاہیدا جڑے روزانہ پکڑی ونجن، اے نہیں پکڑی ودے ہوندے ایکسپریس والے، اگو اگو پیر پچھو پچھو پولیس تے ریپٹے ٹھا ٹھا، تیرے کول موکل ہیں؟ اگے کہندا نہیں جی، نے وہ جھوٹ بولنا ہے، نے کہ ہاں جی، اے آیا کن پٹی والا، ایسا پیر نہیں چاہیدا او گرنے والے، کیو جیاں پیر ہوئے، اللہ دی قسم اے پیر ہوئے او ایسا پیر ہوئے، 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 جیڑا بار امام دی آس ہوئے نا جیندا مولا عباس ہوئے، خون ہوے او خون ہوے او ایسا خون ہوے، او خون ہوے او ایسا خون ہوے، جیڑا اصل تو غیرت شناس ہوے نا جیندا مولا عباس ہوے، وسیم عباس کیو جیاں تیرا پیر ہوئے، اللہ دی قسم ہے میں نے پاس طریقہ ہے، بابا نواب ہوئے نانا کلاب ہوئے، امل بنی نوے ماں عرضی بطول کرے اللہ قبول کرے، زینب بھی آکھے پیرا لال ہوے، او لال ہوے او ایسا لال ہوے، جے ہر سب بابے دی راس ہوے نا جیندا مولا عباس ہوے، نا جیندا مولا عباس ہوے، نا جیندا مولا عباس، سارے بولا حیدری، سارے بولو نعرہ حیدری، تھک کے نہیں نعرہ حیدری، نجف تک جائے نعرہ حیدری، عرش تائی خود اللہ سنے نعرہ حیدری، رب دا رواج، ملک صاحب تو پوچھ گئے، جدا کوئی جوان آوے نا لڑن کیتے جنگ کرن میدان جنگ چ، او چڑھدا ہی گھوڑے تے چاچا جی تلوار بے نیام کردا ہی تے رجد پڑھدا ہی، رجد رجد آدن کے اپنا تعارف کرواونا، میں فلاں ابن فلاں
ابن فلاں میں آ گیا تاکہ دشمن پریشرائز ہو جائے، تاکہ دشمن کو پتہ لگ وے اے آ گئے یار سال دا غازی، پیو دی وردی فٹ آئی، تھک گئے ہو لالے تھک گئے ہو، ہجن تا میں ہن پیا شروع ہونا، پیو دی وردی فٹ آئی غازی میدان سفینے چا کے رجد پڑیا ہے دشمنا دی اکھی اچ اکھی پا کے عباس فرمیندا ہے جنگ سفینے تے گھوڑے دی دینے تے کیتی اے غازی صدا بابا علی ہے میرا دادا سخی ہے میرا میں بھی حشر ہے خدا میرے کو فرمائش ہے، یہ تہاڈی فرمائش ہے، او میرے پیر دا دروازہ جنہ نے کھڑکایا ہے، بیٹے ہو تھک گئے ہو، او میرے پیر دا دروازہ میرے پیر دا دروازہ میرے پیر دا دروازہ میرے پیر دا دروازہ لال شہباز کلندر آیا، ان نہیں ان میں کوئی نہیں پڑھنا، جشن میں پڑھ لیا نیاز میری جیب وچ، لالا جی ایکو بلواونا نہیں اے جتھے ٹھیک ہے، لیکن میرے پاس طریقہ ہے، لال شہباز کلندر آیا، لال شہباز کلندر آیا، لال شہباز کلندر آیا، لال شہباز کلندر آیا، سیمن سندھڑی آن وسایا، سیمن سندھڑی آن وسایا، سیمن سندھڑی آن وسایا، جدا ساگ سڈوایا ہے، سائیاں رنگ چلایا ہے، او میرے ایک شمس علی دا آیا، بس ختم کریں نا بھی اللہ لے اور اینڈ تے تا بولو اے دری، اینڈ تے تا بولو، ولہ ایک شمس علی دا آیا، توجہ، بچ ملتان دے دیرا لایا، جتو میں آیا اون ملتان دی گل پیا کرے نا، والے ایک شام سے علی دا آیا، والے ایک شام سے علی دا آیا، وچ ملتان تے ڈیرا لایا، سن لے سن لے، ملتان تے ڈیرا لایا، بوٹی بھلن کی تے سید رب دا شام سے بلایا ہے، ہم میرے میرے پیر دا دروازہ، میرے پیر
سارے پیر ملنگ علی دے گنے، ایک او ملنگ گنیا. اللہ دی قسم ہے میں کو اج دے نیند دی قسم ہے، مجلسہ تے جشن میرے اتھے مک گئے. تسا پتہ نہیں کیویں سنو بڑے بڑے ملنگ تے پیر گنے، ایک پیر تے میری مجلس مک گئی. موتیاں والا جام رے آیا، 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 موتیاں والا جام رے آیا. سید آن پہاڑ وسایا، یا علی سر جوا پہاڑ وسایا، سید آ کے ہر بندہ ماتم دار بنایا. لو جی اجازت، میں او ذاکر نہیں بجڑا تک آکاں اٹھ کے نعرہ لاؤ تے کھڑے ہو جاؤ تے میں ممبر چھڈ دیا. میں جی میں بیٹھے ہو انجے ممبر چھوڑے سر، تے میرے واسطے دعا کرے، میرے واسطے بہت ساری دعا کرے. میں پوری طاقت نال، پورے ڈیٹے نال، پوری کوالٹی نال تک جشن پاک سنو ہے. آخری قصیدہ ہے میرا، چار قصیدے میں پڑھ لین، تسا قصیدہ کڈو تے بس میں تو کو جانا سلام کراں. قصیدے والا رجسٹر کاٹ میرا بچہ، جلدی کر. انج لگدا ہے دنیا تے کوئی پاک سخی آ گئے، اتم کہنا پیا. انج لگ دے دنیا تے کوئی پاک سخی آ گئے، انج لگ دے دنیا تے کوئی پاک سخی آ گئے، انج لگ دے دنیا تے کوئی پاک سخی آ گئے، انج لگ دے دنیا تے کوئی پاک سخی. سارے میرے نال رلے، میں ممبر چھڑ دینا. انج لگ دے دنیا تے کوئی پاک سخی آ گئے، تجھے